ڪانڀو، ربو. اجاڙو ٿو چئين راڻا خان. آئون چوان پيو ته هن راڻي خان جي دٻدٻي جي اوهان کي چڱي طرح خبر آهي نه؟ هائو راڻا خان، اسان کي تنهنجي خبر آهي. ته پوء اوهان ٽئي ڄڻا منهنجي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏيو. چئو راڻا خان، ڪجهه اهڙو ٿو چئين؟ ڪانڀو خان، آئون چوڻ پيو چاهيان ته چنيسر جي ارڏاين جي توهان کي چڱي طرح خبر آهي نه؟ هائو راڻا خان هائو. منهنجي غير موجودگي ۾ توهان ٽنهي تي ڪڏهن به ڏکيو وقت اچي سگهي ٿو. توهه جي چوڻ جو مقصد به ڪهڙو آهي راڻا خان؟ ربو، منهنجي چوڻ جو مقصد هڪڙو ئي آ. مار ڏئي اچجو، مار کائي نه اچجو. راڻا خان ڀلا تو اسان کي صفا ويل سمجهايو ڪا؟ نه ڪانڀو خان، اونهون نه، ڏکيو ۽ برو وقت ڪڏهن به پڇي ڪونه ايندو آ. اي راڻا خان، تنهنجي نالي ڪنا اصل ماڻهو وئون تا وڃي ۽ اسان جو نالو ڪير ڳنندو؟ اها ڳالهه آهي ڇو ته هن راڻي خان جي ڌڌڪار چڱن ڀلن جا ڪنڌ ڪيرائي وجهندي آ. راڻا خان، تو جي هوندي اسان کي بابا ڪهڙي پرواهه. اها ته برابر ڳالهه آهي، ڇو ته راڻي جي ڌڌڪار چڱن ڀلن جا ڪنڌ جهڪائي ڇڏي. توهان وڃو هاڻي ڪم ڪار ڪيو، آئون به وڃان ٿو ٿورو آرام ڪيان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.